كليتنا نمزراين بتعنا نمزناحن بفولي منجدي كابز طعمنا عسرته مجبتاتن مستتاتن كحبركمي باب معالتو بزي مقراص كابز صرحون اب كبيت زاق خبزاتون ناي اكلاتنا كفال كليت حانتن قندن كتكون كلا كاب طقم وصا زغبروا لمتتاتن ناي امغاغبا سرعاتن كمزلو كحدسوان كصغنوان كصريوان زغلو دما مجبتاتن مستتاتن كمزلو مفلات دما ادلاي زفتوكم كبرات تخاتلت مدبي نابز channel حدش تتلهم سبسكرايب كبريهم نتبب جيزي زفنولكم فيديوهات دما كيم لطاكم متان نتاناي قاچل ملكت طوايهم سناي مكتال كليتا معالتي كساب 200 لتر زبصح دم كتصار خلا ابز كيد دما 2 لتر زخون ماين غدات زخونو نطره نغراتن تعاليا نز حجز نغركم سمعكم كساب تودو خمان كليتكم لعل 10 لتر زخون دم اصاريا نت صوري دم مليسا نافت عودت اتياتولا اب حدقا كابز تولمدتا دما اخول دقا زي مركاب اخول ماي زي مستاي اب فابريكا استمسرحو مماقرت استحوصهم مغبتاتن مستتاتن كمون الكولاو مستتات مبزحن صرقان زا مدهانيتاتن ጨውን ببزح مهلاخ اتوم قند مخنياتات يوم امبار كليتنا بتعنا نمصناح كابزوم لمدتات مرحق كم زدلن لوم انريوم مغبتاتن مستتاتن دما بستخاله مطن موسادوم يمكر بزخونه نكليت زحدسوان زصريوان بتحم تقمت زخونو 10 مغبتاتن مستتاتن كنرينامو كساب مودات امسايك صنحو داغما يقدمكم قداماي صعدا شغورتي كل غيزه نطعنانا تقمت خاب زبحالو ليستا كطفق زيبلو صعدا شغورتي نطعنا كليتنا دما بتعم تقام زخونه ناي تفطرو صقاي صعدا شغورتي ناي كليت حمام كاب قلطف مسفحفاح كاب زوردو حادقاتات بمكلخال عابي جيده يزلو اوشتو زركب اليسنس تبعله انتي اوكسيدانتن انتي انفلاماتورن زلو تحستو نطره نجر نكليت كابنا اشتو حبطاتن قسلتاتن يكلاغلي امبار صعدا شغورتي كاب مماقرت مغبن العلي زلو طعنا وطقم فليطنا كنوسد قبانا كنوسد كلنا دما كاب زبسله بطرو مبلاع يزحاشه نزي دما كابتم زلو اماراتيتات اتزحاشه قدم حجي كم زبلنايو ጭፍلق አቢልና አብ ኩባያ ማይ ዘፍዚፍናይ በመሕዳር ንጎ አብ ጥራይ ከብድና ምስታይ ጽቦ እዚ በብ መዓልቱ ንጎ ምስንሰትዮ ካብቶም ብዙሓት ጥዕናው ገጸ በረኸቱ ብተወሳኺ ናይ ኩሊት ዕድመ ብምንዋሕ ይጠቕመናይ ካልኣይ ካውሎ ቫይታሚን B6ን ፋይበርን ፎሊክ አሲድን በዚ ትሕዝቶ ዝሃብተ መካውሎ ንጥዕና ኩሊት ብጣዕሚ ጠቐምቲ ካብ ዝኾነ ምግብታት እዩ ካውሎ نخوليت محداسن بتعنا نمصناحن طراي زيكونه حضور بزخونه ناي كوليت حمام نزساقيو سباتون بزلوو تحت تحستو بوتاسيومن صوديومن زتلعله بقصاله وسدو زمكاري انتي اوكسيدانتن زحازه بمخانو بفري راديكالز معنات ابلع الكوليت كمص زخل مغداتون عبناي مكلخال عقم لو سالساي ابل ويكا تفاح اما عالتي حنت ابل بممغاب ناب حكمنا ناب مملاس عدلنا خمزنكي بتدغاغامي كنجر زسمع اذا حكيو بفلاي نلبن كليتن بفولي كسرح كهون كله كليت نمصر ايكونه كاب حدغا نمحلاو ناي ابل طقمي بتعامل علي نكليت عنوات قند مخنيات كاب زخونو غلا ابدم زوسخو متن شكر كونو خلو اب ابل زركب ناي فايبر تحستوغن ازن خايف الطارن كل جيزي اوشت دم متن شكر زتمعاري خمزخون قبرو بتوساخ ابل ناوشت خبدنا زاتو مرزامات نطره نغرات اقديمو بمقلاي ابلع الكليت نزورت زعنتو زوجدل كخون كله بزلو تحستو انتي اوكسيدانت مغنيات كوليسترول مقصصار كونه ابلع الكليت زمص ناشتو حبطات بمقدال طعنا كليت نمحلاو يطقم رابعاي كابلو فيوري قال دما كابلو فيوري نكوليت محداسن كاب حمام نمحلاون زحجز طقام مغبي كابلو فيوري بفيتامين سين فوليتن فايبرن زهبتمه اتاخلت كخون كله نكوليت وسيكا نحافشاوي طعناو اكلاتناون كاب مرزامات نطره نغرات
ሓደጋ ናይ ምክልኻል ዓቕሙን ዓብዩ ካብሎ ፊዮሪ ብፍላይ ንናይ ኩሊት ጸጸር ናይ ምቅላዕ ዕድል ብልዑል መጠን ከም ዝንኪ ዝተፈላለዩ መጽናዕትታት ኣረጋጊጾም እዮም። ሓምሻይ ለሚን ከም ዝፍለጥ ናይ ለሚን ማይ ምስታይ በዓል ብዙሕ ጥዕናዊ ጥቕሚ ዝህብ ክኸውን ከሎ ኣብ ለሚን ዝርከብ ሲትሬት ዝተባህለ ንጥረ ነገር እውን ናይ ኩሊት ጸጸር ንኽፍጠር ምኽንያት ንዝኾኑ ናይ ካልሽየም እክብካብ ኣብ ውሽጢ ኩሊት ንኸይተኣኻኸቡ ይከላኸል እዩ። እቲ ዝገርም እዚ ጥቕሚ እዚ ካብ ኣራንሺ ይኹን መሰልቶም ፍረታት ዘይርከብ ምዃኑ እዩ። ስለዚ ብተኻእለ መጠን ኣብ መዓልቲ ሓደ ኩባያ ማይ ለሚን ብምስታይ ናይ ኩሊት ጸጸር ንኸይፍጠርን ካልእ ጸገማት ንኸይመጽእን ኩሊት ብጥዕና ንምጽናሕ ይከኣል። ሻድሻይ ቀይሕ ሽጉርቲ ናይ ኣካላትና ሓፈሻዊ ናይ ምክልኻል ዓቕሚ ካብ ዝዓበዩ ምግብታት ሓደ ዝኾነ ቀይሕ ሽጉርቲ እዩ። ኩሊትና ንምጽራይ ንምሕዳስን ብጣዕሚ ጠቓሚ ምግቢ እዩ። ቀይሕ ሽጉርቲ ናይ ኢንሱሊን መጠን ንጸቕጢ ደምን ንምቁፅጻር ምሕጋዝን ከምኡውን ብዘለዎ ልዑል ትሕዝቶ ሜቴል ሳልፋይድን ናይ ኣሚኖ ኣሲድ ትሕዝቶ ዝተላዕለ ናይ ኮሌስትሮል መጠን ንምቁፅጻር ዝሕግዝ ብምዃኑ ኣብ ኩሊት ዘሎ ጽዕንቶ ስራሕ ዘቃልል እውን እዩ። ብተወሳኺ ድማ ናይ ኩሊት ጸጸር ብምክልኻል ሽጉርቲ በቲ ልሙድ ኣገባብ ምስ ምውሳድና ብተወሳኺ ቁሩብ ዓቐን ጾሚቕካ ምስታይ ዓብ ሓገዝ ከም ዝገብር መጽናዕትታት ኣረጋጊጾም እዮም። ሻብዓይ ተምሪ ብዘለዎ ፍልይ ብዝበለ ናይ ፋይበር ትሕዝቶ ጥዕና ኩሊት ኣድላይ ዝገብሮ ክኸውን ከሎ ብፍላይ ድማ ንጸጸር ኩሊት ዝህልወና ምቅላዕ ብምንካይ ዓብ ጥቕሚ እዩ ዘለዎ። ናይ ኩሊት ጸጸር ንምክልኻልን ኣብ መጀመርያ ደረጃ ዘሎ ሕማም ኩሊት ደው ምባልን ተምሪ ኣብ ማይ ን24 ሰዓት ዝኸውን ብምዝብዛፍ ምብላዕ ዝምከር ክኸውን ከሎ ኣብ ተምሪ ዝርከብ ናይ ማግኔዥየም ትሕዝቶ ኩሊት ንምጽራይ ብጣዕሚ ዝጠቅም እዩ። ኣብ ተምሪ ዘሎ ንጥረ ነገር ኣብ ትሑት ደረጃ ዘሎ ናይ ኩሊት ጸጸርን ከምኡውን መርዛማት ንጥረ ነገራት ካብ ኩሊት ንምእላይ ዝሕግዝ ክኸውን ከሎ ኣብ መዓልቲ ልዕሊ 6 ፍረ ተምሪ ንምብላዕ ኣይምከርን። ሻምናይ ብርጭቕ እውን ካልእ ንኩሊት ንምጽራይ ዝሕግዝ ካልእ ጠቓሚ ምግቢ እዩ። ኣብ ብርጭቕ ዝርከብ ልዑል ላይኮፒን ትሕዝቶ ምስ ልቢ ምትሕሓዝ ስለ ዘለዎ ንኩሊት ምጽራይን ስርሓ ብግቡእ ከተሳላስልን ከም ትኽእል ገብራ። ብተወሳኺ ድማ ብርጭቕ ናይ ፖታሽም ትሕዝቶ ምኽንያት ናይ ሽንቲ ናይ ኣሲድ ዓቐን ብምቁፅጻር ኣብ ውሽጢ ኩሊት ጸጸር ንኸይፍጠር ዝከላኸል ብምዃኑ እዚ ሕማም ዘስግኣኩም ወይ ድማ ቅድሚ ሕጂ ዘጓነፈኩም እንተኾይኑ ብፍላይ ብቐጻሊ ብርጭቕ ምውሳድ ምከር። ታሽዓይ ኣፕል ሳይደር ቪኒገር ኩሊትን ጸላም ከብድን ብምጽራይ ተደጋጋሚ መጽናዕትታት ኣረጋጊጾም እዮም። ቅድሚ ሕጂ ከም ዝበልናዮ ኣፕል ሳይደር ቪኒገር ኣብ ገዛ ብቐሊሉ ዝዳሎ ክኸውን ከሎ ኣፕል ቆራሪጽካ ምስ ማይ ብምሕዋስን ሸፊንና ንንውሕ ዝበለ ግዜ ብምጽናሕ ኣብ ውሽጡ ዘሎ ተፈጥራዊ ሽኮር ፈሊሑ ናብ ናይ ኣሲድ ጠባይ ምስ ዝሓዘ ንጥቕሚ ዝውዕል ክኸውን ከሎ ናይ ቪኒገር ወይ ድማ ናይ ኣቸቶ መስተ እዩ ዝኸውን። እዚ ናይ ኣፕል ቁርጽራጽ ኣብ ከይዲ ናብ ኣስቲክ ኣሲድ ዝቕየር መስተ ኮይኑ ንጥዕና ካብ ዘለዎ ብዙሕ ጥቕምታት ሓደ ንኩሊት ንምጽራይ ክኸውን ከሎ ከምኡውን ኣብ ኩሊት ንዝፍጠሩ ጸጸራት ንምእላይ ምሕጋዝ ብንጹር ዝረአ እዩ። ኣብ ውሽጡ ዘሎ ኣስቲክ ኣሲድ ካብ ውሽጢ ኣካላትና መርዛማት ዝኾኑ ከምኡውን ልዕሊ ዓቐን ብምትእኽኻብ ናይ ኩሊት ጸጸር ንኽፍጠር ምኽንያት ዝኾኑ ንጥረ ነገራት ዝኣሊ ክኸውን ከሎ ነቲ ዘሎ ናይ ኩሊት ጸጸር ንምድኻም እውን ልዑል ዓቕሚ ኣለዎ። ኣብ መዓልቲ ዝውሰድ ግን ካብ 2 ማንካ ጣውላ ክሓልፍ የብሉን። ንሱ እውን ሓደ ማንካ ምስ ሓደ ኩባያ ማይ ሓዊስካ ምስታይ እዩ። ዓስራይ ማይ ልዕሊ ኩሉ ግን ጥዕና ኩሊት ንምሕላው ኣድላይ ዝኾነ ናይ ተፈጥሮ ጸጋ ማይ እዩ። ክሳብ ሕጂ ክንሪኦም ዝጸናሕና ዝብልዑ ይኹኑ ዝስተዩ ዝኾነ ይኹን እኳ ተወሰድና ኣብ መዓልቲ እኹል ዓቐን ማይ ዘይንሰት እንተኾይንና ኩሉ ንገብሮ ድኻምን ኮንቱን እዩ። ኩሊት ናይ ምጽራይ ስርሑ ብቐሊሉ ናይ ምስልሳል ስርሑ ከከናውን መርዛማት ዝኾኑ ንጥረ ነገራት ብኣገባቡ ንኸኣልይን ግድን እኹል ዝኾነ ዓቐን ማይ ክረክብ ኣለዎ። ብርግጽ ዘድልየኩም ዓቐን ማይ ከም ክብደትኩምን ዕድሜኹምን ኩነታት ጥዕናኹምን ትነብሩሉ ኩነታት ኣየርን ክልዕልን ክትሕትን ዝኽእል እኳ እንተኾነ ብገምጋም ግን ንደቂ ተባዕትዮ 3.5 ሊትሮ ንደቂ ኣንስትዮ ድማ 2.5 ሊትሮ ማይ ኣብ መዓልቲ ምስታይ ከም ዘለዎም ይምከር።
كم زفلت كليت مرزامات زخون نترى نجارات أتاريو مقلاي زخيل بملك عشان تكخون كله نوصل عقن ماي مس زنقس ويك عم زوحد نايشين تعقن ناون الناو حدا يمت أبزي جزيزي أوش تشنتي كم بعل يوريك أسيدن كالسيوم زبالو نتقرا نجارات بمتأخابن بملققابن أب كليت زترفو نقاشتو كريستالات يفطرو سلازي إزوم ناي كليت أتقرات نمصراين داقيم كان مقلاين أقدمو تشجر نخيف تقرن كماي زبالز تفتراو مفتح كركب يكال سلازي نزوم زبالنا يوم زبلعون زستايون بقص علي بموسادن أما عالتون أخل عقن ماي بمستاين كابزو خوفو ناي كليت حمام نفسهم من محلاو تغليهم زفتواكم كبرات تخاتات مدبي نلوم زمت أخو أبزو ودي لهم أبز متق بخال أرستقسام الراغب سلام كنا هواتكم بنقحات مرحوة